صباحكم عسل. صباحكم مراد عسل. وصل. مراد وصل. صباحكم عسل. مراد وصل. مرحبا بكم في مدينة الانبعاث عاصمة سوس أكادير في هذا الجو الغائم الشتوي. ربي سبحانه وتعالى رحمنا بالشتاء كما كنقولوا، الله يعطينا الشتاء على قد النفع. فمجموعة من المدن المغربية حاليا باش تمشي لهم غيخصك رخصة تنقل زائد الزودياك. ما كنتشفاوش، ولكن البنيه التحتيه لبعض المدن عرات الواقع ديال هذه البنيه التحتيه جوستومون. وإلا كنشوفوا فيضانات الله يحضر السلامه، فمزيدا من الحذر. Alors d'après le titre ديال لا مينياتور، enfin le titre et la miniature, غادي نحاول نجاوب على دي كيستيون ديال دي زانترنوت ديال دي فولورز بدون لغه خشب، يعني بدون لغه خشب. غادي نحاولوا نجاوبوا على بعض الاسئله. فكما كتشوفوا اللهم بارك الجو رائع في اكادير، وسيرتو فاش ما كاينش بنادم. ولينا كنستنتجوا بان الناس هما اللي كيلوثوا الطبيعه، الناس هما اللي كيخسروا الطبيعه فاش ما كيكونوش الناس في بلايص كتزيان الطبيعه، ولا هما فاش كيقلالوا الناس. فتمتعوا معايا بهذه المناظر الرائعه جدا. شنو هما الاهداف اللي بغيت نحقق في 2021؟ الصراحه اي شخص عنده اهداف، عنده طموحات، والاهداف كتختلف من شخص لاخر. شخصيا 2021 من بين الاهداف اللي بغيت نحقق اولا نسالي قرايتي. قرايه زوينه الصراحه، قرايه واحد الحاجه اللي كتبان لي انا انديسبونسابل. كتكون اجور recherche, tu fais beaucoup d'efforts, tu apprends beaucoup de choses وكيكون عندك افاق. حاجه واحده اخرى اللي كنتمنى انني نحققها في 2021 هي نتعلم لغه جديده. لغه جديده تكون مرحب بها، وكنتمنى انني نبدا قريب هاد الهدف من الاهداف. علاش لا؟ كاين اهداف اللي طبيعه الحال ما غاديش نهضر عليهم دابا، نخليهم سواء في المدى القريب ولا المدى المتوسط. ولكن الحوايج الزوينين في 2021 انك كتستافد من 2020 2019 2018 والسنوات اللي فاتوا. واهم حاجه انك كتهضر على حوايج اللي كيتبدلوا، وهذه الحياه. فاش كتقارن راسك بنفس الفتره ديال السنه الفارطه كتلقى بزاف ديال التغييرات ومتغيرات. كنتي كدير شي حوايج ولا كنتي كتقول شي حوايج ولا كنتي انت كلك. هذا سي اون سورت دو ماتوريتي وفات، وتستمر الحياة. واش الانسان مسير ولا مخير؟ انا كنعتقد بان الانسان مخير. حتى شي واحد ما كيجبرك انك دير شي حوايج، حيت on doit pas jouer le rôle de la victime. معليش نهضر انا على لو تريانغل تراجيديك ولا دراماتيك اللي فيه جوستومون الا باقي عاقل فيه البيرسيكوتور وفيه لو سوفور وفيه لا فيكتيم. يا دي بيرسون كي جو لو رول لا فيكتيم على جونغ كيقول لك انا جيتي اوبليجي، مجبر انني ندير، جيتي اوبليجي. جو كوا كو بيرسون ني اوبليجي. الانسان كنعتبرو مخير. حتى واحد ما جبرك انك دير حوايج خايبين، حتى واحد ما تابوسي انك تكون في شكل. دونك كل واحد كيتحمل مسؤوليه الاختيارات ديالو في الحياه. والاختيارات
وخا الصراحه الاختيارات كتعطينا حوايج خايبين في الحياه، كتعطينا ديكو، كتعطينا دي ديسيبسيون، ولكن انا كنعتقد بان بهاد النتائج الوخيمه كنتعلموا سو سون دي كو دو لا في باسكو لا في سي اون انستيتيوشن ليكول دو لا في دونك اون ابرون دي شوز. وي مخير ماشي مسير. لا فيكتيم enfin qui joue le rôle de la victime les personnes soumises هما اللي كيعتقدوا بانهم ils étaient obligés d'être comme ça ou bien de faire telle chose. Voilà, il est temps d'agir et de réagir. Meilleur souvenir des études. Sarah, je peux pas parler d'un souvenir. Quel est des souvenirs? Les études, au fait, c'est une période qui est primordiale. Que ce soit le collège, même primaire, en fait, primaire, collège, lycée et études supérieures. Les études qui sont bzaf l'ouad. Parce qu'on passe par l'enfance à l'adolescence, à la jeunesse. La période la plus sensible est à l'adolescence. C'est justement, j'en profite. باش نقول لي بارون حدا وليداتهم surtout في 2021 يحداو وليداتهم من هاد لا فاز ديال l'adolescence. رفقة السوق وسكي سباس دون دي بايو. طيب ما تحضي ولدك ولا بنتك يقدروا يخرجوا دي كونغي دي كوشونغي دي بيتيز à gauche à droite. Alors l'école pour moi تعرفت على اساتذه زوينين quand on parle d'études الله يرحمهم الوالدين. دونك انا كنغتنم الفرصه باش نترحم على والديهم ونشكرهم بزاف على العلم اللي عطاونا. الناس اللي تعرفت عليهم هي دي بيرسون اللي باقي عندي معاهم كونتاكت. وي اون فوزي ليكول بويسونيير كنا شويه مشاغبين ماشي بزاف. دونك الا بديت كنهضر على لي سوفونير ديال ليكول بوتيتر خصني واحد جوج ثلاثه ديال الحلقات باسكو كاين بزاف ديال الحوايج واعرين بزاف خاصة في كوليج وفي الليسي. دي سوفونير زوينين. لي زوين في ليكول هما الناس اللي ما كانوش كيتيقوا فيك، الناس اللي ما كانوش كيتيقوا فيك وصدمتيهم. دي بيرسون اللي كرويي با ان توا، سوا تاخد الباك ديالك سوا تكمل قرايتك سوا des personnes qui, je sais pas, ils te prenaient pour un lâche, pour un bras cassé, mais on est là pour montrer le contraire. Alors j'adore faire le con. Vous savez, le fait de faire le con dans la vie, quand tu as la sensation incroyable. كتبين لواحد داكشي اللي بغيتي انت تشوف. Par exemple YouTube, quand on parle de YouTube, حنا في يوتيوب كنوريو داكشي اللي بغينا. Je parle de mon cas. داكشي اللي بغيتك انت تشوف. D'accord, داكشي اللي بغيتك انت تعرف. Donc c'est une politique qui va bien. À bon entendeur. Résolution pour 2021, je crois que j'ai déjà répondu à cette question, mais pour peut-être mieux éclaircir et clarifier les choses et les détails, je veux apprendre de nouvelles choses. Je veux éliminer de ma vie toute parasite, tout élément perturbateur, toute énergie négative, toute onde négative. تزادوني قرايت في الجمون فوتيزم فرانشمون قرايت صحاح ديال الجمون فوتيزم قرايت في لا ماتوريتي قرايت في savoir être. J'ai compris qu'on n'a rien à perdre de la vie, franchement. Je tourne et aujourd'hui j'ai eu la nouvelle, une mauvaise nouvelle, c'est la perte, enfin واحد السيد اللي كنت كنعرفو توفى بالكوفيد. ديجا j'en profite باش نترحم عليه ونواسي sa petite famille. إنسان خلوق لا مرادة كنت كنعرفو في مون ستاج. فاش كتشوف بحال هاد الناس كيمشيو autant que choc du jour au lendemain, شنو تسنى مازال من la vie? Rien du tout. Donc la vie est un passage. Voilà, on doit en profiter au maximum. Donc côté résolution, ce que je peux faire pendant cette année, vivre avec honneur, fierté, dignité, comme d'hab, déjà je vous le dis souvent,
apprendre de nouvelles choses et surtout continuer à être fier de moi. Voilà. La chose qui a laissé une trace dans ma vie. Vous savez que toutes les traces, ils sont bonnes. Les traces corporelles, par exemple, la grossesse pour une femme, c'est une cicatrice, c'est une bonne trace. Le jour de la grossesse. Une trace. Traçabilité, même une trace dans ta vie. Donc j'ai beaucoup de souvenirs, beaucoup de traces. Enfin, beaucoup de personnes, ils ont laissé soit une bonne trace, soit une mauvaise trace. Avec ces traces, on avance. On avance. Ouais, on avance. Mais franchement, j'ai de très bons souvenirs. Les beaux souvenirs qu'il y a bzaf. Alhamdoulilah. Et merci à toute personne qui a laissé une trace dans ma vie. Que ce soit une bonne trace ou bien une mauvaise trace. Voilà. Merci d'être là. Et merci pour les prochaines personnes qui seront dans leur vie. Et j'espère que ces personnes laisseront une trace. Une bonne. Donc voilà. Khadit, les questions, parce qu'il y a des questions qui se répètent. Donc Khadit, les questions pour un peu répondre à vos questions. Mais n'empêche que je peux, Inch'Allah, ce genre de vidéo pour peut-être plus de questions. Donc merci toute personne qui me soutient, de près ou de loin, d'Ahtani, comme d'hab. Vous voulez vraiment un conseil, puisqu'on est en début de janvier, début de la nouvelle année, faites ce que vous voulez, ce que vous aimez. Il y aura toujours des perturbateurs, des jaloux, des cons, enfin on est tous entourés de cons, surtout d'hypocrites, donc faites pas attention à ce genre de commentaires. Allez-y, avancez. Tant que vous êtes convaincu par vos choix, vous avancez s'il vous plaît. Donc merci à ma famille, merci aux bonnes personnes qui m'entourent. Je vous adore. À très bientôt. صباحكم عسل. صباحكم عسل. مراد وصل.